گلیں چاروکاں، مئے دیوان ہزار گنج ءِ مروچیگیں مہمان بلوچی زبان ءِ ورنائیں گشندہ کہ ایشی ءَ باز کم وہد ءِ تہا میوزک ءِ پڑ ءَ نام در آورتگ۔ مروچی باندا یک کیسٹے کہ شنگ بوتگ، نام ئے رنگ و وشبو انت کہ ہرچ لوگ، ہرچ دکان و مختلفیں میوزک سینٹر و گاڑیاں لگگا انت کہ ملا ملا ملانا تو ملانا بیا گوادرا۔ مئے مروچیگیں ہزار گنج ءِ مہمان ورنائیں گشندہ خلیل سہرابی انت۔ و خلیل سہرابی، ما ترا وتی دیوان ہزار گنج ءِ تہا وش آتک گوشیں۔ انو کہ تئی کیسٹ شنگ بوتگ، رنگ و وشبو، ایشی ءِ کامیابی ءِ سرا تو چی محسوس کنگ ءَ ئے؟ درستاں ساری ما خداوند کریم ءِ لک لک شکر ادا کناں کہ آئی ءَ منی وڑیں ناچیزے کیسٹ کامیابی چہ ہمکنار کنائینت۔ اور ہزار گنج بلوچی دیوان ءِ سنگتانی ہم منتاں گراں کہ آ منی وڑیں ناچیزیں یک مردمے آ پروگرام ءِ تہا بہر زورگ ءِ شرپ بخشت۔ ما باز منت واراں ہزار گنج بلوچی دیوان ءِ سنگتانی۔ تو ظاہر ہے، انچو اعجاز جان ءِ سوال ءِ درگت ءَ منی پسو ہمے بیت کناں، ہرچ گشندہ چاہے بہ بیت، چاہے کسے بہ بیت، آ وا کیسٹ کہ آئی ریلیز بی، آ گل و شادان بیت، تو منی بھی ہمے احساسات۔ اچھا، خلیل، تئی دگہ یک چیز ایش انت کہ اسٹوڈیو کیسٹ تئی اتکگا، زراب یک کیسٹے، جی۔ اے کیسٹ ءَ چہ پیشتر۔ او تو مارا نی گوشت کنے یا کہ مئے چاروکاں کہ آ کیسٹ ءَ و اے کیسٹ ءِ درمیان ءَ چیچو سال ءِ گیپ بیتگ؟ آ زراب تقریباً 98 ءِ 11 دسمبر ءَ ریلیز بوتگ، تو اے حساب ءَ بجنے تقریباً 5، 6 سال ءِ گیپ بوتگ۔ اچھا، خلیل، گپ تئی گپاں کہ 5 سال ءَ، نی تو من اے گوشت کت کنے یا کہ مئے چاروکاں آخر آ کجام سبب بیتگاں کہ تو 5 سال یا کہ 6 سال ءَ پد استے نوں شتگے دوبارہ اے کیسٹ کتا؟ اے دوران ءَ منا مختلف پروڈکشن ءِ نیما چہ آفرز بھی اتکگاں، سر بوتگاں۔ بلے تو ایشی ءَ منی نزوری کوتاہی گوشت کت کنے کہ ما آفرز سنجیدگی طور ءَ نہ زرتگاں۔ تو ہمے وجہ بیتگ کہ من گوشتہ اے ماہ ءَ کیسٹے کناں، آ سال ءَ کیسٹے کناں، انچو انچو 5، 6 سال گوستہ تو من چارتہ کہ نوں دگہ راہ نے کہ من نمبرے بکناں تا پدا مردمانی دلانی تہا جاگہ بیاراں۔ خلیل جان، تو کہ گپا ات ئے ہمے گیپ ءِ حوالہ کہ 5 سال ءِ تہا کہ تو کیسٹ نہ کتا، تو منا گوشت کنے کہ پنچیں سالانی تہا تو کہ ریل نہ کتا، ترا چی استے نقصان رستا؟ مستریں نقصان و ایش انت کہ ما و صرف باؤنڈ بیتگاں گوادر ءَ، گوادر شہر تک زیات زیات ڈور یا کہ مضافات ءِ نزدیکی علاقہ ءَ منا مردماں پروگرام برتا۔ دیمترا مطلب علاقہ کیچ بیتا یا پنجگوری بیتا یا کہ دگہ کراچی بیتا، مزنیں شہرے، آودا منی نام نہ بیگ ءِ برابر بیتا۔ تو وت اندازہ بجن کہ استیں 5 سال ءَ یک مردمے کیسٹ مکن تو آئی ءِ چی اشر بیت؟ دیمتر ءَ تئی پروگرام چی انت کہ پدا تو انچیں 5 سال ءِ گیپ والیں مسئلہ ءِ توکا کارے اگاں نہ؟ نوں کوشش و ہمیش انت کہ تقریباً 6 ماہ چہ بعد یا کہ سالے اندر اندر ءَ دگہ نمبرے بکناں۔ اور نی کوشش منی ہمیش انت کہ ما استیں وڑیں مزنیں گیپ ایر مکناں تو ایشی تاکہ ما فائدہ توکا نقصان بکناں۔ تئی ذہن ءَ خیال چون اتکا کہ ما وتی سی ڈی ءَ گوادر ءَ بہ بنائیناں؟ بلوچی زبان ءِ تہا بے شمار سی ڈی اتکگاں و آگاں تو ایشانی گیشتر شوٹنگ کراچی ءَ بوتا یا بیگ ءَ انت۔ تو من چارتا کہ استیں ایشانی تہا یکسانیت من باز گندگ ءَ اتکا کہ استیں یک پارکے توکا ڈانس بیگ ءَ انت، لوکیشن ہمیشہ، ایش ہمیشہ، تو من چارتا بوریت محسوس مردم کنگ ءَ یا عوام بوریت محسوس کنگ ءَ، تو من ہمے چوائس کتا کہ من وتی سی ڈی استیں گوادر ءَ بکناں تا مردماں یک نوکیں چیزے پیش بدار۔ دیمتر ءَ کہ کیسٹ ءَ پر کنگ ءَ روئے کراچی ءَ کیسٹ کنے، تئی پروگرام ہمے بی کہ ما پدا بیایاں گوادر ءَ وتی سی ڈی ءَ بہ بنائیناں، ہمے ٹیم ءِ گوما کہ انوں وتی سی ڈی بنائینتگے، اگاں نہ تو وتی مردماں بدل کنگ لوٹ ئے؟ منی کوشش ہمے بی کہ ما پدا خیر جان کیرول و آئی ٹیم ءِ گوما کار بکناں، تا اے ٹیم ءِ گوما منا کار کنگ ءَ باز باز وشی محسوس بیتا کہ منا خیر جان کیرول ءِ ٹیم و آئی ٹیم ءِ ہمراہی باز چیز سکگ ءِ بھی موقع رستا۔ تو منی کوشش ہمے بی کہ ما پدا خیر جان کیرول و آئی ٹیم ءِ گوما مردماں دیما پدا بیایاں و انشاءاللہ ما شریں رنگی ءَ چدو شتر ما کار کنیں، کوشش کنیں کہ تاکہ مردمانی دل ءِ تہا مئے مزید وت جاگہ بکنیں۔ اچھا، خلیل، گپ اش انت کہ اے کیسٹ کہ تو گوادر ءَ کتا، ظاہر ہے گوادر ءَ مراعات یا کہ آ دگہ سہولت کہ مردماں حاصل نہ، تو منا گوشت کنے کہ سی ڈی ءِ بنائینگ ءِ دوران ءَ تئی گوں آ چیزیں انچیں مشکلات پیداک بیتا؟ سی ڈی ءِ بنائینگ ءَ منا بے انتہا مشکلات مطلب دیما اتکگاں، بلے یک گپے من گوشگ لوٹاں وتی گوشداروکاں کہ اے سلسلہ ءَ سی ڈی بنائینگ ءِ منا خیر جان کیرل ءِ و استاد انور عیسیٰ ءِ، جماعت جہانگیر ءِ انتہائی درجہ ءَ ما آیانی مشکور آں کہ آیاں منی قدم قدم ءِ سرا استیں حوصلہ افزائی کتا۔ و تو ہماہانی محنت ءِ بدولت ءَ مرچی اگاں سی ڈی کامیابی، ما تو ایشی خیر جان ءِ نام ءَ کناں کہ آئی ءِ محنتانی بدولت ءَ استیں سی ڈی مرچی مردم آئی شر گندگ ءَ آں یا کہ شر مارا مطلب آئی رزلٹ ءَ دئیگ ءَ آں۔ ما درستاں خیر جان کیرل ءِ نام ءَ شر کہ آئی ءِ مزنیں کوششے، مزنیں یک حبے بیتا، گوں جوش و جذبہ ءَ کار کتگے و مارا کار گپتگے۔ اے کیسٹ ءِ تہا آ کجام گانا انت کہ ترا درساں چہ گیشتر دوست تر بیت؟ چونیا منا 12 گانا تو بگونا سک دوست باں، بلے تئی جست ءِ و انچیں نمونے کہ ما یک گانے بگوشاں۔ منا ضامن مراد ءِ گانے کہ بلوچی وعدہ و لبزاں نباں بے حال وتی سبزاں، منا دوست بی باز۔ تو مئے چاروکاں چہ گوں چو وش گٹی ءَ گوشت گوت کنے۔ اجازت بخشاں۔ بالکل، بالکل، بالکل۔ بلوچی وعدہ و لبزاں نباں بے حال وتی سبزاں۔ بلوچی وعدہ و لبزاں نباں بے حال وتی سبزاں، من نباں بے حال وتی سبزاں۔ دل ہونینیا کیچی، گما پنگا وتی پیچی۔ دل ہونینیا کیچی، گما پنگا وتی پیچی۔ بلوچی وعدہ و لبزاں نباں بے حال وتی سبزاں۔ کپ ضامن دل ءِ گپاں، کدین آزگیں ٹپاں۔ کپ ضامن دل ءِ گپاں، کدین آزگیں ٹپاں۔ بلوچی وعدہ و لبزاں نباں بے حال وتی سبزاں، من نباں بے حال وتی سبزاں۔ واہ۔ خلیل جان، ما تئی باز باز منت واریں کہ تو مئے دیوان ہزار گنج ءِ تہا اتکے و مئے جستانی یک یک ءَ پسو داتاں، تئی باز باز ما منت واریں۔ ما ہوں بلوچی دیوان ہزار گنج ءِ سنگتانی سک باز مشکور آں کہ آیاں مارا شرف بخشت و مارا عزت دات۔ منت وار شما۔